اسم اعظم دا اللہ دسی صفت تے چی دا دعا کی یاد کرلے شنا اللہ اغا دعا قبلی مخی ماتا ستویلیو دا بلعم ابن باعورا دا دعا بزک قبلی دل چی دتا اسم اعظم یاد نو دا اسم اعظم کم یو دے نو دا چاہتا معلوم ندے خو علماء مختلف کلمات وی سو کوئی پدے کی دے سو کوئی پدے کی دے سو کوئی پدے کی دے لکا بعض روایاتو کی رازی چھے اگا اسم اعظم پدے کی دے وَإِلَاهُكُمْ إِلَاهُ وَاحِدٌ لَا إِلَاهَ إِلَّا هُوَ الرَّحْمَنُ الرَّحِيمُ پدے کی اسم اعظم دے خو کم یو دے پتہ نہ لگی نو چی سڑے دا دعا نمخ کے دا الفاظ ہوئی نو دیکھ یو اسم اعظم دے انشاءاللہ اللہ بے دعا قبلے بعض روایاتو کی رازی چی نا الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم اسم اعظم پدے کی دے او بعض روایاتو کی رازی نا یا حیو یا قیوم اغدی کی دے یا حیو یا قیوم بعض روایاتو کی رازی ناغدی کی دے یا احد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد وی پدی کی دے نو بہر صورت چی دعا غوارو چی دا ٹول پکی ذکر کو چی دا ٹول پکی یاد کو نو پدے کی یو اسم اعظم دے نو چی دعا دے دا شریعت موافق وی او ناجائز نئی نو رب العالمین بے قبلی نو پکار دادا چی دا اللہ صفات او دا اللہ نمون ذکر کو فدعوه بها نو اللہ رابلی بها پدی نمون سرا وَذَرُوا الَّذِينَ يُلْحِدُونَ فِي أَسْمَائِهِ پریدائی اغا کسان چی اغا کگلیچ لٹی پنمونو دا اللہ کی اغی خلقو نووڑی چی اغی کی دا حق نا اغی میلان کی دا حق نا اوڑی سنگ دی دا اللہ پنمونو کی کگلیچ کی دی بدسی وکڑلو چی دی بوتانو لبی نمونو کی خودل نو دا بای دا اللہ دا نم نراویستل نو دا دا اللہ پا نمونو کی کگلیچ تے کنا لکا دی دا یو نم بوت نمو لات نو دا لات دا اللہ نریستلیو نو دا دا اللہ نمونو دیو دوی تیرالی اخپلو بوتانو لیک دی نو دا کگلیچ تے پا نمونو دا اللہ کی دا دوی دا یو بوت نمو عزا نو دا عزا چی دے دا عزیز نراغستے او عزیز خو صفت دا اللہ دے